Kılayar Zallar Ber. Biradın hemû mêvana gerabın gelek spas. Baver nakim ji sozate, baver nakim ji gotnate, baver nakim ji sozate, baver nakim ji gotnate, baver nakim evinate, tu direvini, tu direvini, dilimin havini. Baver nakim evinate, tu direvini, tu direvini, dilimin havini. Hadi. Şabaşa Özgür Emrah Boy Nukta Diyar Rıza Berber Çamen Guzalay Fatma Diyor Genel Yamin Yaslas. Şabaşa Hale Zavay Salih Jumay Nukta Diyar Rıza Rıza Berber Çamen Guzalay Fatma Diyor Genel Yamin Yaslas. Şabaşa Amar Mahmud Amar Jumay Nukta Diyar Rıza Berber Sergo Nadi Muhammed Atiya Fatma Diyor Genel Yamin Yaslas. شما شبرای مقبیل شمای سرگوندیو شامه بکو زبای هر شامه سرباز 100 میلیون گردن گردن بگیر سپاس. Bir sarmane bina bir şey sene golan ser çavam, ser selam. شما شبرای سردار شمای بکو دوست خور زبردار شامه بکو زبای گردن بگیر سپاس. Tedgo heskiriye temme, bibrim bijim hivya temme. Tedgo heskiriye temme, bibrim bijim hivya temme. Tedilim kirkulu khame, tüdrevini, tüdrevini, tümid khabini. Tedilim kirkulu khame, tüdrevini, tüdrevini, tümid khabini. شما شبرای عمر شمای هر شامه قال خور صادق کمندی گل خور بگیر سپاس. شما شما مصطفی شبیر جمعی سرگوندی سلمان شامه بکو زبای 100 میلیون گردن گردن بگیر سپاس. شما شما عادل سرها جمعی سرگوندی سلمان شامه بکو زبای مداتیا گل خور بگیر سپاس. شما شما عثمان زبای ادریس سال جمعی گراتنا مختار حلما گرور مختار میرزا شما هاتن حاضر بناوی به 100 میلیون گردن گردن بگیر سپاس. شما شما مختار میرزا مختار حلما گرور جمعی هر دو شامه عثمان زبای برای ادریس ادریس سال که خوشیا مالبادا زبای 300 میلیون گردن گردن بگیر سپاس. Sal zaman menen boz bun, emri civan piru kalbun. Sal zaman meder boz bun, emri civan piru kalbun. Her yanın hatna tebu, tu derevini, tu derevini, tu medhabini. Her yanın hatna tebu, tu derevini, tu derevini, tu medhabini. Çeşeren mergaçiyayi, şerdagen mergaçiyayi, çeşeren mergaçiyayi, şerdagen mergaçiyayi, hemen adil gel melayi, hani şeren gel farzayi, hemen adil gel melayi, hani şeren gel farzayi. شما مامه زبای مامه قدری جمعی گلاتنا. مختار گرور مختار میرزا لرادنا همو میوانا همو دادیا ساتمانیا و جلتر گرمر میگل سپاس. مختار هرمان کرار مختار میرزا و جماعت آبی قرار دناوی 100 میلیون گرادر گامر میگن اسپاس. وای. شباش اورخانه چهاری ملو شمایی سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش امر محمد احمد شمایی سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش رضا قوفر شمایی سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش تمر تحصیل شمایی سرکمندی خاله ادریس چاوه بگذاره. شباش صالح باشخان شمایی سرکمندی امام خاله ادریس چاوه بگذاره هر دو شانه صالح باشخان شمایی سرکمندی امام خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش حسن امر حسن شمایی سرکمندی امام خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش فرهاد حاجی چمان شما سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش بگیری شدریش چمان شمایی سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. شباش مسعود عبدالکریم قاسم شما سرکمندی خاله ادریس چاوه بگذاره گله بر سپاس. Onu çiyamen. دیان گردار گبر میگل سپاس. شباشا برای بلدیه باشخانه برای حسن حسن لیک شمایی سرگوندیا برای ادریس ساله چاوه بگوزاوی 200 میلیون گردار گبر میگل سپاس. بله بسنامه تیم هنری بسنامه دنگ و آواز هنرمند ازگün تکه و کاوا شیروان خیراتنا برای بدرخان آدیامان بای بدرو چاوه منی گرم بره ها. گله خدا بیدلیم سره گومند اشکرم خورا گومند خواهی گرین کرد گومند خدی ها قربانا چاوه ده گومند خواهی گرین کرد. مختار هرمان کرور مختار نیزاد دوباره جبو سرگومندیا برای ادریس که باشی آمان وادان ساوای همه آتیا 200 میلیون گردرگاه من یسپاس. Haydim dönme, haydim dönme, avara hanedim dönme, haydim dönme, haydim dönme, Şey aşık girdim dönme, haydim dönme, haydim dönme, avara hanoydum dönme, haydim dönme, haydim dönme, Şey aşık girdim dönme. Yalla. Yaşar Video Production. Hadi can. Döndüm kellame kurdane, hey hey ha beni hatır ser'ecemme, Havar el haledim dönme, beni hatır ser'ecemme, düşe açık girdim dönme, haydın dönme, haydın dönme, havar el haledim dönme, haydın dönme, haydın dönme, düşe açık girdim dönme. شباشا علی حیدر جمعی سرگومندیا برای بهجت تمامی میمانان 100 میلیون گردار گردن میگل سپاس. یاشار ویدیو پروداکشن. چپ چپ öyle değil mi? شباشا علی حیدر شما سرگومندیا برای بهجت شاب ملک تمامی میمانان 100 میلیون گردار گردن میگه سپاس. Hay memo canım memo, nemiyanem nemiyanem memo, Hay hay memo cano memo, hay hay memo cano memo, hay memo, hay hay memo, hay hay memo canım memo, hay hay memo, hay hay memo, hay hay memo cano memo. Şabaşa Mervan İrek Boy Yaşar Video Production برای امین بال عنوان اگر امدالان دست خوشن تمیری 100 میلیون گردار گبر میگل سپاس. شباش حواله زابایی میوان سلوپیا برای احمد اولا شمایی چاوه میگو زابایی قرابر همو میوانان در کاواز هنرمند ازگیر بکچو هر دو چاوه کاواز شیروان. هربجی. 100 میلیون گردار گردار میگه اسپاس. شباشا گونه یمان سرخط چند گل اسلانیان و چاوین بکوزامان هگولان یا شاهدینانی 100 میلیون کرن یاری مارو مزنن گونه یمان لگر خیر میگه اسپاس. Barda, barda, شمایی ساین زراتی نمرگاه چاقه بگذاره امراتیا 100 میلیون درگاه بشین سپاس. شباشا عثمان زوای ادریس سال شمایی سرگوندی برای بچه چاقه بگذاره امراتیا گرم میگل سپاس. Çekil bırakacağım. Biraz açılalım arkadaşlar. Biraz açılalım. Sana takini havayı dışarı. Az kurban ama. Belê gelê mêvana bi ser navê malbata Zavayî bi ser navê hemû. Hey, hey, hey.